ويتا سماياتو ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحفرهم سلام كبيت كابرهان زولعكا عدن صلاحتها أحفرهم كم سمكا أحفرهم هي من أكبر أحفرهم هي أبن حسبي أحفرهم بسحهم كماميرهم أطوار تخمروا نسيلهم نيرو فطرتهم زسعروا أحفرهم موني تخالي لأختهم يحزنوا ملكت سعرتهم وجو يكدنوا محلى نيكت سانتا زعابيو سلكي المفترات سيطان زساسيو عمس مغنتهم لغيتنا ماتهم سلام تغطاتلتي سول ميديا بزازلكم وسلامكم يبزح صبغنا عرفت جزيه سبت خونلكم انداتمنخو خندقس كنتس ايرتراونت كورمنت اينرس عنداولكم لومي ازي اقداس وانا وزعبا مدب حزنا متينا لنا كسامت الرشا مدباتنا ختكاتاتولو اندعدمكو نفس وكف تغطاتالي سول ميديا كابتوم اللونا زبهالو ابزدق قدم حجي ابستفلالي اقاطاميتات اب VOA خسرح دصنحه غازيطنيا تولد حونا حداش يوتيوب كفيتو سلازولو نفس وكف ايرتراوي ابتا قداميتي كومنتي اب اخبر فورلي سبسكرايب بمغبار كا سول ميديا بمبال ابو خصحو ازيوم اگدستي اگايش اندامص خبؤون مستزولو هلو كنتات ني عدنا زخيد اگدست نغرات نخبركت اجامو هواصا اجبو سبسيبو سلازلو كابتو مكرات غازيطنيا تولد ناي VOA تفلطو يقم نفس وكف سبسكرايب بمغبار كباراتو مورال كوبو بزغاطام خا كم سول ميديا ابغونخا ادلخو نتغبر سراح خا مستفلالي نغرات كحجزكا دلوي سلامنتاي نفس وكف ايرتراوي نحافتو كحجز تخيل انو سبنا تصقالو انا تولد خونا يكني تولد سولومون خونا يكني سلازي زغون ايرتراوي سريح يزبل كنطف يزبل كنحجزون كنباراتعون مورال كنبون علنا سلازي كبرات تخاتات سول ميديا نحاونا تولد كابتوم ناي VOA غازيطنيا زنبره بليز ابتا قداميت كومنتي ابا هغور فولكم نفس وكف سبسكرايب بمغبار اجامكم كتواصوا بزغاطامي يحبركم يلابوكم بچم كبر بريزنت هاجر ايرترا ناب السودان مسكده بوزيف يدلو واچ بزحات ኢትዮጵያውያን ለክቡር ፕሬዝዳንት ሀገር ኤርትራ አቶ ኢሳያስ አፈወርቂ ኣብ ጽሑፋት ዝገልጽዎ ደሎ ጽባሕቲ ቃለ ምሕተት ብዙሓት ክዛረቡ ሰሚዕና نفس وكف تخاتات سول ميديا ابتناي 16 فرقان فنو ناي لايف عيو غزاتو هيباتكم الله انتا يبهالالو معكنا زينا حنتي حسكم ويكا سودودلي بحساب كوينا غوجم كنبهالينا مالتي منبر بزعبا كبر بريزيدنت سياسه فوقي كمزي زلو باكا همسري وم دلهم دحزون دچبطون يطفيو دلو سرعه بعلقنا بحلفي كبر بريزيدنت هاجر ايرترا ناب السودان حرمتاو توم ماس ميدياتات ناي بلصقنا حما تمنيت ويكاتي كل غزي ترسح مبحث ابيك ترف ترسح تكبار ابيك يترف جن كل غزي املاخ ايرترا ايتاخسني املاخ ايرترا ايتاخسني يعني زغونه نغرنا عنا حلاوينا ها اب تحت اغزابير حيلتات مكلخال ايرترا منغس ايرتراي لعل زغونه ነገር ግን አፈጣሪናን اب الله كون استفرالي اغاطاميتاتون كمت زبحال نحنا خ ايرتراويان كنتو كوسينا نسجد ويكا نمبركه دامبر نزغونه ነገራት نفرح ነገራት كمزي يله بزغاطامي نزا زموتت ناي بعلقنا بارتي زمرحا زلو شما نخصوعا كمان ازيو دصيان شم زلوا
بتعمي بتتكبارات بتي تكايدو دلا نجارات أنا كله يدلن زقالات أو غلهم جن ترديهم واللهم لنفسهم أجبرلكم لنفسهم أجبرلكم مالتي كل جزء كبر بريزنت هاجر إيرترا عطو سياسة فوركي كمتي تبلوه فوقون يرد تقون حزب إيرتراون حدا أي مسترفة نيرو مالتي نحنا كم إيرتراويان كا نزخونه نزحممه محرت يورد نزموته صنعات نسدرابيتكم خا منجس السمايات توارثينا نبل تزي كوين خا تم نبل مالتي انت ناتكم كن أبي أحمد كنا نابستفلالي هاجرات ناب ليبيا خجيش شغل ناب السعودية العرب خجيش شغل كم إيرتراويان جن اتناتكم تمنيتن حساباتن جن كم عينت نجارات جن عين تمنن عين جبرن مالتي سلازي بتا استزلا بقى تردوا أن نفسهم يقبرونكم نفسهم نتي سرعات بعلقنا نقرنا أفريقيا هكوت عم نفتار ليتن معاثن كده كسز حدر نفسه يقبرون له مالتي نفسه يقبرون له تفضلوا ودازي. How do things look to Isaias now? I think he is afraid of a war with Ethiopia, and you see Yamana Gebremeskel is instantly tweeting, calling for help and. أزي حساوي نرويجاوي كبر بريزنت هاجر إيرترا أتو سياسة فوركي ناب جبسي عدد ككايد مسكدة بريزنت سياسة فوركي فريحيدو ولا قلب بيلودو قل خبل تزاريبو مالتي كبر بريزنت سياسة فوركيس نزي مالت أنشوانا إيرترا وكا تسمبودون أبي أحمد نخبر بريزنت سياسة فوركي جن فرحي كمزي مشقرار ويكا زخونا نقرات أبتقو ما يقربني سلازي كبر بريزنت سياسة فوركي خا ناب السودان كيدودلو ناب السودان كيدودلو أتالغمات مدانا From Isaiah's point of view, now Isaiah sitting in وغازها تقراواي خمسري ودلهم توم صعدوا خمس قدس ميكيل قدس جبريل كوينيا ميم بسمعوا انبر زي والحدا تحبرت راح يدا انبر كانوا الحدا رئيس بهال نجر يبلون يخاف له تخد مالتني إيرترا يفلتا ولا نتاقرنا أفريقيا وصبو جيرو أي فتان لك هم ناي مفتح بشلتها تمثل إيرترا احنا غا مفتح ناي أفريقيا إينا تا كارتانا ونعي تمثل in Asmara, and he listens to all the pronouncements from Abiy. He does his threat analysis and all that. How do things look to Isaias now? I think he is afraid of a war with Ethiopia, and you see Yamana Gebremeskel is instantly tweeting, calling for help and international attention to the belligerent rhetoric from other. ከምዚ ትሪእዎ ዘለኹም ናይ ኣጋምሸት ክቡር ፕረዚደንት ሃገር ኤርትራ ኣቶ ኢሳያስ ኣፈወርቂ ኣዛዚ ሰራዊት መንግስቲ ፕረዚደንት ልዕላዊ ባይቶ ሱዳን ሌተናንት ጀነራል ዓብደል ፋታሕ አልቡርሃን ኣብ ቤተ መንግስቲ ከምዚ ትሪእዎ ማለት እዩ ተረኺቦም
ሰፊሕ ዘተን ህሉ ኩነታት ቀርና አፍሪካ ብሓፈሻ ምዕባለታት ብዛዕባ ሱዳንን ኤርትራን ንመጻን ዝብል ማለት እዩ ሰፊሕ ዝኾነ ምይይጥ ከም ዘካየዱ ዝሕብር ዘሎ ክቡር ፕረዚደንት ኢሳያስ አፈወርቂ بتوسخ ناي آقامشت كور برزنت هاجر إيرترا إسياس أفوركي مسك قدامي منيستر كمال إدريس تزراريبو لومي 20 حدار كلتشن 20 حموشن بورتو سودان زاتو كور برزنت هاجر إيرترا إسياس أفوركي زتمرحه لعلواي لأخ منقستي اوكي قريتا مس قداماي منيستر كمال ادريس تراخيبو تزاراريبو كبر بريزيدنت سياسا فورقي ابركب صنوع مرغص حزبن منغسن ايرترا ابغوني حانتن حدنتاو سودان دغيمو دحر مرغغا سودان كساب بر امان ابغونا بمهلاو افليتو ايرتراون اب استفلالي اغاطاميتا سودان كتبور صنحت دغف كتقصلو مخانا نقداماي منيستر كمال ادريس اسميرو ገሊጽልሎ በጣም ደስ ደብል ወሱዳናውያን ጉቦም ይኹብር ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ሓደ አጋጣሚ ከምኡን ጀነራል ስብሓት እፍሬም نحن السودان يتقبلاتنا من عواتنا حقيفة أديفاتنا حقيفة عبيتناتنا الزنكولو زدخمو حقيفة مودعتها أوروبا غيدة دول أمريكا غيدة دول سالا السودان غيد مر إثيوبيا أكيوم كتفونا ترحيم حسيو كنت تزاربنا له عفايوان أمريكا سبب دارشن كان يتز مقتال السودان كأبو حبيب نهزي إرترا تقبلوا معقوبي هبو مودعتها خاف السودان يسب نحن عبد الله بسحب نحن إزيد خنرسعوا عين خلينا نزيد نحرس إناس نفسنا خنرسعنا حواتنا سودانا وين أبسقم قالوا قداموت نحن براب قلنا ونخون هون بكايدانا نحن حزبنا أب سدت أب السودان ذنورلو قالسي حكايد كله أب السودان كم ود السودان كوين ينبر نيرو كم زيغا ناي السودان كوين ينبر نيرو السودان دجن ناي حزب إرترا نيرو أب جزير حرنتاو قالسوهن دحر حرنتاو قالسو أب السودان زنبر إرترا وها غوانا يا وصعتنيا يلو حسيبون يفلتني كمو متنكا أبز مس سوداناو أب جزير صقم يكون أب جزير رهوا أب جزو خمدلو حسب خلالو هذه دهواو كنتات تفتر كلها أتي بحريا وحدقات شكرا من أرض الصمود لأريتريا رعت العهود البابليغو السادر المحن شكرا من أرض الصمود لأريتريا رعت العهود البابليغو السادر المحن الشعبي والعالم شهود الشعبي والعالم شهود الشعبي والعالم شهود أفرقي ما باع الحدود البابليغو السادر المحن الطوال يوم شكر الرجال الفزع في يوم نزال البابليغو السادر المحن الطوال እስከ አብርሃ ሓውና ንኽቡር ፕሬዝደንት ሃገር ኤርትራ አቶ ኢሳያስ አፈወርቂ ብጣዕሚ ኣዝያ ደስ ተብል ገላፂት ዳርጋ ቫይራል ኮይና ኣላ ብፌስቡክ ቆራሪፆም ከዓ ብጣዕሚ ደስ ክትብለካ መልእኽቲ እያ እሞ እስከ ነስማዓዮ ሓደ ትኸይድዎ ዘሎ ቦታ ኣዝዩ ተዓፋፊ ኮይኑ በዚ መሰረት ክትሪኦ ከለካ ኣብ ዕላምኡ ተወፋይነት ናይ ፕሬዝደንት ኢሳያስ ሓፈሻዊ እቲ ትብዓት ሓሞት ገለ ዝበሃል ኣይ በቑዕን ክኸውን ክእል ምናልባት ከም ቃል ንሓደ ዓብይ መራሒ ሓሞት ገለ ኢልካ ምቅላል እዩ ግን ኣብ ዕላምኡ ዘለዎ ተወፋይነትን ድፍረትን ብጣዕሚ ዝገርም ምክንያቱ ተመሳሳሊ ሕጂ ጥራይ ኣይኮንካን ወላ ብሊብያ እውን ተኣጊዳህሉ ዝነበረት ጥሒሱ ናብ ሊብያ ከኣቱ ትሪኦ ኢኻ መንግስቲ ኤርትራ ኣብ ሱዳን ከዓ ሕጂ ኣብ ከምዚ ኣመሰለ ተኣፋፊ ቦታት እዞም መንግስታት ኣይገሹን እዮም እቶም ፈተውቲ ነብሶም
ندوموز إلهم بريزيدنت زناديو نسلطان إلهم بريزيدنت زناديو منقصات مسوات زي كفل منقصات نا كم زو تنكسي لهم يكونني ما يتم يكونوا له خلينا وكلنا عقل مليم صد أبزو وان زي ترف بريزيدنت إساياس ካልኦትና ኣሽቱ ንእሽተ ሓላፍነት ተሸከሙ ሰባት ከማን ክትልኡኹም ከለኻ ድልዋት ኮይኖም ንመስዋዕት እዮም ክኸዱ ዝኽእሉ እምበር ኣዝዩ ተኣፋፍ ዘሎ ኩነታት እዩ ማለት እዩ ኣሸበርቲ ዝበዝሑ ወይ ሓደ ትዝገርም ተወፋይነት ናይ ፕሬዚደንት ኢሳያስ እዚ ትትብዓቱ ማለት እዩ ኣብ ትሕቲ ፈጣሪ ከዓ ኩሉ ግዜ ህዝቢ ኤርትራ ይፅሊ እዩ ዝምልከቶም ይፅሊ እዮም ኣብ ትሕቲ ፈጣሪ እቲ ዝገርመካ ኣብዚ ከዓ ክንስሕቶ ዘይብልና ፀጥታ ማለት እዩ ሕጂ ሱዳን ፀጥቶኦም ኣውሒሶም እዮም ንፕሬዚደንት ፀዊዖሞ ከንብል ኣይንኽእልን ንምንታይ ምንኣስ ህዝቢ ሱዳን ዘይኮነ ዘለዎ ኩነታት ማለት እዩ እቲ ዘለዎ ዕግርግር ዘለዎ ናይ ገዛ ርእሶም ሂወት እውን ከድሕኑ ይከኣሉን ኣብ ከቢድ ምትእትታውን ነውፅን ኣብ ከፊላዊ ውድቀትን ስለ ዘለዉ ሰማያቶምን መሬቶምን ክቆፃፀሩ ይክእሉን እዮም ሰማያትን መሬትን ፀጥቶ ሓሊ ነዚ ጉዕዞ እዚ ውሕስ ዝገብር ዘሎ እቲ ፀጥታ ኤርትራ ዝበሃል ንዓለም ምስጢር ዝኾነ ማለት ኣብ ዝኸድካዮ ቦታ ናቱ ዓሸራ ዘለዎ ፀጥታ እቲ ዘገርም እዩ ከምዛ መሰለ ሓደገኛ ቦታ ሰማያቱን መሬቱን ኣውሒስካ ሰላማዊ ጉዕዞ ክትገብር ከለኻ ብሰላም ዓዱ ይመለስ ዘገርም ናይ ኤርትራ ሓይሊ ፀጥታ እዚ ብጣዕሚ ዘገርም የገርም እዚ ኣቐዲምና ክንገልፆ ይግባእ ፅቡቕ ሃገራዊ ዋንነትን ሃብትን ጌርና ከዓኒ ንኾርዓሉ እቲ ተፈጢሩ ዘሎ ከምዛ መሰለ ኣቀባብላ ኣወንታዊ ኣቀባብላ ናይ ህዝቢ ክንተልካ ኣብ መወዳእታ ተጠቀምቲ ናይዚ ኣነ ንስኻን ኢና ወይ ዘርኢ ናህና ዘርኢ ኤርትራዊ ህዝቢ ምስ ሱዳን ሕማቕ ዛንታ ተገዲፍሉ ክኸይድ የብሉን ብሰንኪ ፖለቲካና ምስ ኣምሓራይ ምስ ትግራዋይ ሕማቕ ዛንታ ምስ ዓፋር ሕማቕ ዛንታ ተገዲፍልና ክኸይድ የብሉን እዚ ህንፃ ፖለቲካ እዚ ንትውልድታት ህዝቢ ኤርትራ ኣብ ዝኸዱ ብሰላም ክድቅስ ኤርትራውን እንዳበሉ ኩሎም ብማይ ክቕበሉና ዝገብር ስለ ዝኾነ ብጣዕሚ እቲ ሃብቲ ናይቲ ሃገር ንሃንፆ ዘለና ንሃንፆ ኢና ዘለና ንሕና ምስ ህዝቢ ሱዳን እምበር ምስ ፖለቲካዊ ሓይልታት ኣይኮናን ፖለቲካዊ ሓይልታት ሓፂር ዕምሮም ተበለፅቲ እዮም ህዝቢ ግን ነባሪ ኣብ ጎኒ ህዝቢ ተኾንካ ከዓኒ ኩሉ ግዜ ሰላማዊ ዝምድና ሃሊካ ፍቕሪ ተሰሪቱ ይነብር ማለት እዩ እዚ ግን ብቐሊል ኣይተበፅሐን ሓንቲ መግለፂ ናይ ፕሬዚደንት ኢሳያስ ኣላ እንታይ ትብል ኣላ መሲልካ የውሃና ንሓራ ህዝብታት ትብል ኣብዚ ሓለፈ እንታይ ኢለ ነይራ ከዛርኮ ኣብ ዓለም ሓራ ህዝብታት ክንፈጥር ኣይንኽእል ኢና ትንፋስና ክንወፅእ ኣይኮናን ጉዳይና ጥራይ ንግበር ኢለ መሊሰ ነይሩ ማለት እዩ ሕጂ እታ ሓራ ህዝብታት ትበሃል ግን ክገርመካ እዞም ሓራ ወይ ሓርነት ዝፈትው ህዝብታት ብሓቂ ክምስጎኑ እዩ ዘለዎም ምክንያቱ ኣብዚ ግዜ እዚ ክትሪኦ ከለካ ነዚ ዓለም እዚ ሓራ ኩን ተበልካየሲ ባርያ እዩ ዝኸውን ዝብለካ ህዝቢ በዚሑ ሕጂ ሓርነት ፅቡቅ ምስ በልካ ሰብ እዋ ሓቅኻ ኣነ እውን ከማኻ ሓራ ክኸውን እየ ዝበለካ ሰብ ሃሰስ ኢልካ ኢኻ ትረኽቦ የሐጉሰካ ከዓ ማለት እምበኣር ሓራ ህዝብታት ኣብ ቀርኒ ኣፍሪቃ ኣብ ምፍጣር እዮም ዝርከቡ ብናይ መን ዋጋ እዮም ግን ኣብዚ በፂሖም ብዋጋ ህዝቢ ኤርትራ ሓርነት ዝበሃል ክንገለ ዝኸውን ዋጋ ክፊልና ሕጂ እንዳ ኣስፋሕፋሕና ንቐርኒ ኣፍሪቃ ሓርነት ክንላብሶ ኢና ንሰርሕ ዘለና እዚ ማለት ንዓቶም ንረብሖም ዘይኮነ ንናይ ሓባር ረብሓ ማለት እዩ ሱዳን ሓራ ኣይኮነትን እንተልና ንኣብነት ኢማራት ትጥቀመሉ ህዝብን መሬትን እንተኮይኑ ኦልሬዲ ኣንፃርና ውዕሉሎት መሬት ማለት እዩ ኢትዮጵያ ከምኡ እንተኮይኑ ኦልሬዲ ኣንፃርና ውዕሉሎት መሬት ሕጂ ንዓታቶም ሓራ ክነውፅ ኢልና ዘይኮንና ኢንዳይሬክት ወይ ብመሰረቱ ኣብ ድርኩሄትና ካይመፁ ፀላእትና እንገብሮ ምንቅስቃስ እዩ ንእግረ መገድና ግን ብምንታይ ኢና እቲ ምንቅስቃስ ዕዉት ንገብሮ ሓራ ህዝብታት ብምፍጣር ህዝቢ ሱዳን ነብሱ ክኽእል ኣለዎ ምትእትታው ንዕኡ ኣይኮኑ ንጎረቤት ኣይኮኑ ሓይልታት ክመፅዎ የብሎምን ባህሊ ኣለና ካብ ቀደም ንፋለጥ ኣብ መንጎና ፀገም የለን ህዝቢ ሱዳን ነብሱ ተኽኢሉ ሰላም ኣለና ካልኦት ክሕዝዎ የብሎምን ካልእ ክምህርዎ የብሎምን ኣብ ትግራይ ካብ ቀደም ንፋለጥ ሓረሳይ ሸቃላይ ፀገም የብልናን ከዳም ትኾን ይብሎምን እቶም ፖለቲካ ኣብ ኣምሓራ ኹም ተሓድኹም እዚ ሕጂ ብቆጠባዊ ዓቕሚ ከቢድ ቆጠባዊ ስልዕት እንዳተገበረሉ ብፀጥታዊ ዓቕሚ ዋላ ዘይንገር መስዋዕቲ ኤርትራውያን ከማ እንዳተኸፈሎ ኣብዚ ሓደ ክንስሕቶ ዘይብልና ንኣብነት ኣብ ሱዳን ውዳቤታት ክገብር ይመፅእ ሓደ ሓይሊ መን እቲ ንፃርካ ዘሎ ንህዝቢ ሱዳን ኣብ ካልእ መዓላ ክውዕሎ ዝደሊ ንከምዛ መሰለ ውዳቤታት ክትበትኮን መሓውሩ ክትበታትሖ ትኾንካ ክሳብ መስዋዕቲ ይሓተካ እዩ ስውር ኩናት ማለት ብዘይካ ትጉህድ ኩናት ክሳብ መስዋዕቲ ዝሓትት ወፍርታት እንዳተገበረ ኢና ንሕና ንህዝቢ ዓፋር ናህና ዝመሳሰል ክንገብሮ ንፍትን ዘለና ንህዝቢ ትግራይ መሳልፍትና ጌርናዮ ዘለና ነምሓራይ ከምኡ ምሳና ተደናጋፂ መሳልፍቲ ጌርናዮ ዘለና
ንህዝቢ ሱዳን ማዕር ከምዚ ዓይነት ፍቅሪ ምሳና ክህልዎ ጌርና ዘለና እቶም ኣብ ውዳቤታት ክፈጥሩ ዝፈቶም ዓበይቲ ሓይልታት መዓት ገንዘብ ዘለዎም መንግስታት ንዓታቶም እንዳቀርደድና እዩ በቲ ፖለቲካዊ ዝወሃብ ትንታነ ጥራሕ ኣይኮነን ብመግለፂ ናይ ፕሬዚደንት ኢሳያስ ወይ በቶም ዓረብ ዝኽእሉ ፅቡቅ ዝዛረቡ ኤርትራውያን ወይ በቶም ትግርኛ ንኽእል ነቲ ህዝቢ ትግራይ ነስምዑ ኤርትራውያን ጥራሕ ኣይኮነን ብቆንዱ በቲ ዘይረአ ኩናት ተጓኒፅካ እቶም ፅዑ ሓርነት ናይ ኣሸገርቲ ሓይልታት እንዳፀረካ እቶም ፅዩ ስለዚ ኣብዚ ኤርትራ ዝለዓለ ኢድ እንዳሓዘት እያ ትኸይድ ዘላ ጠቕሙ ኸ ንመላእ ቀርኒ ኣፍሪቃ ስለ ዝኾነ እቶም ህዝብታት ናይ ብሓቂ እንዳዓሰሉ ይመፁ ኣለዉ ሓርነት ናይ ቀርኒ ኣፍሪቃ እንዳተኣወጀ ኸይድ ኣሎ ሓደ ባርያ ኣሎ ኣብ 4 ኪሎ እቲ ብ4 ኪሎ ዘሎ እውን መዓልቲ ሸሚቱ ምጥፍኡ ኣይተርፎን ምክንያቱ ልኡኽ ባርያ እዩ ህዝባዊ ሰረት የብሉን ናይ ህዝቢ ይኮነን ናይ ላኣኽቱ ክጠፍኡ ናይ ግድን ማለት እንተ ብሱዳን ግን ዝለዓለ ኢድ ሒዙ ኸይድ ከሎ ንህዝቢ ሱዳን ፅቡቕ ስለንምነየሉ እንቋዕ ፈጠረሉ ተመሳሳሊ ከዓ ንዓና ፅቡቕ እዩ ምክንያቱ ኣብ ጎንኻ ዘሎ ጎረቤትካ ሰላማውን ሕያዋይን ክኾነልካ ከሎ ድቃስ ስለ ዝኾነ ማለት እዩ እዚ ኢና ዘለናዮ ከምታ ከኣቱ ከለኹ ዝበልክዋ ግን ኣብ ከም ዝኣመሰለ ተኣፋፊ ቦታ በዓር ከምዚ ብናፅነት ክንቀሳቀስ ክትሪኦ ከለካ ቀዳማይ ናይ ገዛ ርእሱ ትብዓትን ተወፋይነትን ይገርመካ ንሰማያትን መሬትን ፀጥታ ናይቲ ከባቢ ዘውሕስ ናይ ኤርትራ ትካላት ከዓኒ ይገርመካ እዚ ዘሎቲ ንዕዘቦ ማለት እዩ ቴንክ ዩ አብርሃውና ብጣዕሚ ደስ ደብል ገላፂ ነዚ ህልው ኩነታት ትገልጽ እወ ኢንጂነር ይሊቃል ኣብ ሓደ አጋጣሚ ነቶም ተጋደልቲ ናይ ህዝባዊ ግንባር መሪሕነት ናይ መንግስቲ ኤርትራ ብዛዕባ ፍርሒ ብዛዕባ ገለ ዝበሃል ነገራት ኣመልኪቱ ዝተዛረቦ ዘረባ ነይሩ ነዛ ሕጂ እዋን ትገልጽ ነፃነት ክብር አሳጥቶ ኤርትራውያን ደግሞ አሁን እውነት እንነጋገር ከተባለ እንደው አያደርገውም እንጂ መሳይ ለመሞት ባለመፍራት ከሆነ ከኤርትራ ባለስልጣኖች ላመኑበት ነገር ብዙ ርቀት በመሄድና ለጥቅም ለዝርክርክነት ለአባካኝነት የማይንበረከኩ ከሱና ከነሱ ማን ነው ሳይፈራ ለሞት ህይወቱን በሙሉ የሰጠው እንዴ ሁሉ ነገር ይቅርብን ብለው እኮ ገባቸውን አስረው ረሃብም ጫናም ሌላም ነገር ለፖለቲካ እንትንም ማዕቀብ ምንም አያግደንም ብለው በራሳቸው ኩራታቸውን ተጠብቀው በራሳቸው ቫልዩ ጀጅመንት እየኖሩ ያሉ ናቸው እና እንደዚህ አካላት በራሳቸው ላይ የመጣን ነገር ማንኛውንም ነገር ለመሸከምና ለመወጣት ማን የበለጠ ኃይል አለው ከአብይ እነዚህ ጥቅመኞች ሙሰኞች ዝርክርኮችና በበሉበት የሚያድሩት ጧት የተና ወብዛዕባ ሞትን ዘይሞትን ንዞም መራሕትና ኤርትራስ ነዚኣቶም አልዒልካ ክትዛረብ ብጣዕሚ ሓቂ ኢንጂነር ይሊቃል እዞም ለይትን መዓልትን እሞ ከዓ በይንኹም ኣብ ፀላም ማይ ክደፍኡ ዘይትኽእሉ ማለት እዩ ኣብ ፀላምስ ወፂኹምስ ማይ ክደፍኡ ዘይትኽእሉ ሰባት ብዛዕባ ፍርሒ ብዛዕባ ትብዓት ነተጋደልቲ ህዝባዊ ግንባር ክትዛረቡ ዓቕሚ ዝበሃል እኮ ይደይብልኩም እዚኣቶም ዳ እሞ ናገሩትን ማታማ ይደግሙ ሰው ብለው በራሳቸው ኩራታቸውን ተጠብቀው በራሳቸው ቫልዩ ጀጅመንት እየኖሩ ያሉ ናቸው እና እንደዚህ አካላት በራሳቸው ላይ የመጣን ነገር ማንኛውንም ነገር ለመሸከምና ለመወጣት ማን የበለጠ ኃይል አለው ከአብይ እነዚህ ጥቅመኞች ሙሰኞች ዝርክርኮችና በበሉበት የሚያድሩት ጧት የተናገሩትን ማታማ ይደግሙ ሰዎች ማለት ነው የራሳቸውን ህዝብ እየጨፈጨፉ ያሉ ሰዎች እንደው በኃይል ሚዛን ብትወስደው ማለት ነው እና አንዳንድ ሰዎች የኤርትራ መንግስት ሰሞኑን ፍራቱ ምናምን ይላሉ አሁን አብይና የኤርትራ መንግስት ፍራት እንደው እድሜ ልካቸውን አይደለም ወይ ይሄው አይደለም ወይ እንደው እንትናቸው ይሄ ሳፈሪንግ ባይ ቾይስ ነው የምትላቸው ኤርትራኖች እንደው የሚገርም እኮ ለምንድን ነው ቱዘ ኤክስቴንት ይሄን ያህል ዋጋ የሚከፍሉ ነው ከደነቀም የሚደንቅ አይደለ እንደው ትንሽ ሽብርክ ቢሉ እኮ አሁን እዚህ ቀጠናው ሁሉ ያለውን ነገር ሀብትም ገንዘብም የፖለቲካ ድጋፍም እኮ ማግኘት የሚችሉ ሰዎች ናቸው ዓለምን ሁሉ ማሰባሰብ የሚችል ጂኦፖለቲክስ ያላቸው ሰዎች ናቸው ግን ያውን ሁሉም ቢብለው የሚኖሩ ሰዎች አብይ ተንደፋደፈ ብለው ህይወት አዋቅቷቸው አብይን ፈሩት እንደው ኢሳያስ ከዚህ እኔ እንደዛ ማለት የኤርትራ መንግስት መቃወምበት ነገር ይኖረኛል በተለያየ መንገድ ላትግባባት ይችላል በሁሉም ነገር አይደለ ግን አንድ ሰው ምትደግፍም ስትቃወም አስተያየት ስትሰጥም ለውነት የቀረበ ነገር መሆን አለበት እንደ አብይ ፈሪ ሰው አለ በመድር ላይ
እነዚህ ስንት ጊዜ የተማረኩ ጀነራሎች አይደሉ በራሳቸው በኤርትራውያን እና እንደው የማይመስል ነገር ነው የምልህ ለዛ ሀገር ነፃነት እድሜ ልካቸውን የታገሉ ሰዎችና እንደው ራሱ በቁጥብነትና በኦቶሪቲ በመኖር መሰረት መልካቸውንም ስታያቸው የእውነትና የምን ሰው የሚመስሉት እነማን ናቸው ከነዚህኞች ጋር ንግግሬን ለማጠቃለል ያህል መሳይ እሱም ይሄንን እንትን የፈለገው አሁን ወደብ አመጣለሁ አይደለም በዚህ ነባራዊ ሁኔታ የዓለም አቀፍ ህግን ጥሶ ታይዋንንም ቻይና አልተከለለችም እዚህ አውሮፓ ውስጥ የሚኖረው የራሺያና የዩክሬን ጦርነት እንኳን ያ ሁሉ ኢኮኖሚ ያለ የተጠቃለለ ነገር አይደለም እስራኤልም እንኳን ጋዛ ላይ ያንን ሐማስን ለማጥፋትና ነገሮችን መልክ ለማስያዝ የሆነው ነገር ታይዋል አይደለም ክብደቱ ነገሩ በሰባዊ እንትኖች ላይ የሚደርሰው ነገር ይሄ ሁሉ ነገር ባለበት አብይ ደግሞ ኢኮኖሚው ወደቀ አገሩ የተከፋፈለ አጀንዳው ማንንም ያልገዛው ዓለም የማያስተባብረውና ዓለም አቀፍ ህግን የጣሰ ነገር ዘልየዛ ሄዳለው ካለ አብይም ይሄንን ለመኖሪያ ነው ሊጠቀምበት የፈለገው እውነት ለሀገር አይደለም እኛም ደግሞ ለአብይ መጥፊያ መጠቀም አለብን ነው በቃ ዋናው ማሰራይ መሆን ያለበት ይሄ ነው የኢትዮጵያ ጎረቤቶችም ሆነ ኢትዮጵያውያን ይሄንን አንድ ረባሽ ደመጋግ በቀጠናው ተፈጥሯል ይሄንንም ለመኖሪያ የሚያደርገውን ነገር እኛም ለመጥ እንፈልጥ حلفنا زملكوتو صلاء دلو وي حلفنا تملكوتو هاجر كلات طريا اتا بغوبطا خيدا زنبرت هاجر كمنغاغا حراغص اوصيو ناصنت همصي مو بصحيتي كوغاغن انتزبل بداغما يوفرا عذاب خغوبطوا امسبلو عتقاي نغيفن بيريه از دلخم غبورو انتزبلك إلنا دحسبنا نفلط اربع ابيو تشيط هاجر الله مخندي مبولكم مايلو دلالون تزوفر بغرهنا دو يكوننا نيرنا نغرهنتنا بربحون تزوعلوخ هاجر كشطان تزدلي من دو حزو نيري شعود ما يا هاجرك تشطلو زطعم زنبر اوان هاجرك حوسان تزدل من دو حزو نيري حوستس نيران دي قدم نخشطا غناي منزعان نخحوسا دما ينصلان كمتم زهادمو اتنزر كباز تركبن قش وحبحيون تزهادمس من دم حزي كابزن خادم غنا نابزي مصن تشعتي بهر اباليعو خرفس نم حدرس نبيرو مخالوندو حدنت كزرق انت زدلغن نخعرق اي متوايين لب خوننا دما اب زمناوي يكون بلي بوليتيكا نحد حزب ክትጎዝኦ እንተደሊኻ በታቲንካ حد حدو خمزي تأمامن غير كامبر ايدو عسكا ايدني ايد ايتتححزون يخا حدنت ناي ولق املاخنت مسارحي يكوننا بوليتيكا نصبح اقيرو مودلو صغاوي هابتي الله كو خيتبل قاليهم بحمام قالن بعد ما يفليلو نابتخال عالم دما صغاوي قراس مريت زمالا يلن كومون تزنبر فرقا ولد اول دماريام فرقا ابراهيم سلطان متمال اوازا هاجر جغنا غنا هاغورو يحبر مبراي غزيني رستنا ايزي حراي كبرات تقاتل السوشيال ميديا صبغون عرفت غزي سبت قنلكم انداتمنخو خندقس كنتس ايرتراونت ورمنت ايمرس عنداولكو تتبعات بعينهم اريكم الله تتبعات بعينهم اريكم الله ذا كلها ولدف دف تبل زغنيت ወይ ካፍ ተዛረብ زغنيت እጅ ብስተኻለኩም መጠን هو እዛ ዝገበራ ክትገብሩ ትቆዱ ነው አይትገብሩን ይኹም لازم تن كلن معكنا زينانا إثيوبيا بريزيدنت إسياس أفورقي ناب سودان بمخالو طرح مغرامو يموديهم دلو مغرامو اسك قروبتي صحفات كومخا قال محتاج زغبرو اندحر دهالي خوينو حسس مسس كنبلينا مو نخل تصبصاب كا ساعه 6 فرقان ابسول ميديا يرخبنا انت تاخبلا زيدلخو قال ግን ብልጽግና እዛ ቃል እዚኣ አይብጻኔ ካብ አፈያ አይብጻኔ ስለምንታይ نفسهم غورلكم ناي حاسوت زينا مخانه بزغاطامو ولا نافا بريسون حبيرلو ስለዚህ حاسوت ኣብ ሱዳን ዘይተገብረ ተገይሩልካ ንነፍስኩም غورلكم ጥራሕ የቀኔላ خبرات ተከታተልቲ لايك كومخ اشيراين حما يغنيلي سسنا أحفرهم ويتا سماياتو ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحفرهم سلام قديد كابرهان زولعكا عد من صلاحتها أحفرهم كم سلكا أحفرهم لي من أكل باي أحفرهم لي أبن نسبي
أحفرهم بصحهم كماميرهم أطوار تخمروا مسيلهم نيرو فطرتهم زسعروا أحفرهم موني تخالي لأختهم يحزنوا ملكت سعرتهم وجو يكدنوا محلى نيكت سانتا زحاضيو سلكي الوفترت سيطان زساسيو عمس مغنتهم لغيتنا ما